بس، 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 بس۔ لاسٹ اور ڈی پی، ڈی پی نہیں ہے۔ بٹن کھلے۔ ہتھ چھوڑی۔ اس لے ہوا بڑی ٹھنڈی ہے ماشاءاللہ، بڑا مزہ آئی رہیا ہے۔ لیکن دیہاڑی جیڑی ہے نا، بہوں ریکارڈ گرمی پینی پئی ہے ادھر۔ منگلا ڈیم نا اج نا جیڑا لیول ہے، صبح 6 بجے نے جیڑے اعداد و شمار ہیں، اس حساب نال 1240.15 اور 17,000 کیوسک پانی جیڑا ہے، او منگلا ڈیم نے اندر آئی رہیا ہے اور 9000 کیوسک پانی اخراج ہوئی رہیا ہے۔ بڑا خوبصورت جا نظارہ تساں تکن لگے ہو، اور نال ہی جناب خوبصورت ساڑے کشمیر نا جھنڈا، ساڑی پہچان۔ فی الحال سپل وے اوپن کونی ہوئے اور پانی جیڑا وے او سارا سٹور کری رہے ہیں، اور اس دفعہ انہاں نا یہ پروگرام ہے کہ 1242 پر پانی کی کھڑیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، کل نا ولاگ تساں تکیا سی میرپور سائیڈ پر، سیکنڈ سٹیپ وچ کنکریٹ پینا سٹارٹ ہوئی سی اور صبح 4 بجے تساں کی دسیا سی کہ دعائیہ تقریب ہوئی اور پھر کنکریٹ سٹارٹ ہوئی گئی سی۔ تے او سارا ویو تساں تکیا سی، تساں ماشاءاللہ بڑا اس کی لائک کیتا۔ تساں سارے نا بہت بہت شکریہ۔ اور جس طرح کہ میں تساں کی دسیا سی کہ ہماری کوشش ہوسی کہ جیڑا اس نا جیڑا نا آخری مراحل نا جیڑے او وی تساں کی دساں اور نال تساں کی اے وی دساں کہ کتنے بجے کنکریٹ جیڑی ہے نا او ختم ہوئی ہے اج۔ کیونکہ اج صبح جلدی سٹارٹ کیتی سی، اس وجہ تو چانس یہی ہے کہ جلدی ختم ہوئی جاسی۔ اور اس لے تساں تکن لگے ہو کہ 10:15 تقریباً ہونے آلے ہن اور میں جائی رہیا ہن رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ اور تساں کی دسنے آں جناب کہ کنکریٹ جیڑی ہے نا او کس لیول اپر ہوئی گئی ہے اور کیا صورتحال ہے اور کتنے بجے جناب کم ختم ہوسی۔ تے اچھو ہن جناب، جلنے آں رٹھوا ہریام برج نی ٹاپ اپر۔ تے چینل پر نویں ہو تو ماڑے چینل کی لازمی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ہن جناب رستے نے وی ویو تکاساں اس لے راتی جناب کیا کوئی صورتحال ہے شہرے نی۔ تے باقی جناب تساں نال ملاقات ہونی ہے پھر ٹاپ اپر۔ جی جناب، میں جائی رہیا ہن کوٹلی روڈ اپر، F1۔ اس لے ہوا بڑی ٹھنڈی ہے ماشاءاللہ، بڑا مزہ آئی رہیا ہے۔ لیکن دیہاڑی جیڑی ہے نا، بہوں ریکارڈ گرمی پینی پئی ہے ادھر۔ اور جب تک بارش نہیں ہونی تب تک تو مشکل ہے ویسے کوئی صورتحال تبدیل ہوئے۔ جان کیمسٹ کھلا ہوا ہے، باقی جیڑیاں شاپاں نا او کلوز ہوئی جانیاں، تساں کی پتہ نا شامو شام۔ میں پہنچی آیا ہن پرانی چنگی۔ میں پہنچی آیا ہن نویں چنگی، اور بالکل اس نے اپوزٹ سائیڈ پر تساں کی پتہ نا کہ رٹھوا ہریام برج نا رستہ جانا۔ ہے رستے چ جیہڑا چھوٹا پل ہونا نا، اس نے اپر پہنچی آئے ہیں۔ اور اگوں اک لگنا کہ بائیک آئی رہیا شاید۔ اس روڈا پر پہلا بائیک نظر آیا ہوا ہے، باقی سا تکن لگے دور دور تک کوئی نشان کونی۔ اے پہنچی آئے ہیں بیریئر کول۔ جی ویورز، جائی رہے ہیں ہن بالکل ورکنگ سائٹ اپر، اور تساں کی دسنے آں کہ کنکریٹ پروسیس مکمل ہونے کی کتنا ٹائم رہ گیا ہے۔ جی ویورز، تساں تکن لگے ہو کہ کنکریٹ جیہڑی ہے لگاتار پئی رہی ہے، اور جیہڑا بڑا بیم بنتا سی نا، اس نے اندر تساں کی دسیا سی کہ اج اس کی بالکل لیول کری چھوڑسن، جیہڑا پچھلا فرش پیا نا، جیہڑا حصہ بنتے آوے، اس نے بالکل لیول پر اسی کنکریٹ کرسن۔ اور بیس آلی سائیڈ اپروں جیہڑیاں سائیڈاں سن، او مکمل کری چھوڑیاں۔ اور اس لے تقریباً 10:30 بجے نا ٹائم ہے، اور اے تکن لگے تساں کہ اے سارا ایریا جیہڑا اجیرے نا ہے، اور کنکریٹ جیہڑی ہے نا، او کنٹینیو ہے۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر تساں تکن لگے ہو کہ جیہڑا بڑا بیم بنتا سی لوہے نے پلراں نے اپر، اس نے ہی جیہڑا مکمل کرن لگے ہوئے نے، اور سٹیپ وچ جیہڑا اس نے اندر کنکریٹ پینی پئی ہے۔ سب تو پہلے اس کی مکمل کیتا سی اور اس نی بیس وچ کنکریٹ پانی سٹارٹ کیتی سی، اور بیس تو بعد اج جیہڑا سیکنڈ سٹیپ ہے، اس کی مکمل کری رہے نے، اور سائیڈاں جیہڑیاں نے، او ہاف ہاف کیتیاں نے، اور اے جیہڑا بڑا بیم ہے نا، اے اس جگہ نے بیس وچ پاٹ بیرنگ جیہڑیاں سن، تیسرے نمبر آلی اور چوتھے نمبر آلی پاٹ بیرنگ جیہڑی ہے، او اس جگہ پر لگی سی، اور اج اس جگہ کی بالکل جناب کنکریٹ نال بھرن لگے ہوئے نے۔ اور اس نی بیس آلی سائیڈ پر تساں کی دسیا سی کہ جس طرح پائپ وی لائے، جیہڑے پائپ اگے جائی کے انہاں نے اندر کیبلاں پیسن، اور فیر او کیبلاں جیہڑیاں نا چھت نے اندر جاسن، اور انہاں کی گینتری نے نال جناب اگے وی کھڑسن، اور انہاں کی بعد سٹریس کرسن تاکہ اے جیہڑا بیم ہے، اے اپنی جگہ پر فکس رہوے۔ سائیڈاں سن جیہڑیاں اس نیاں، اس نے اندر وی جیہڑا ہے او کیبلاں پائیاں سن سٹریس آلیاں، اور اس پورے بیس نے اندر وی تساں کی محسوس ہونا ہوسی پائپ بڑے پے ہوئے نے، اور اگلی سائیڈ اپروں پائپ باہر کڈھے سن۔ کل نے ولاگ وچ میں تساں کی اس نی ڈیٹیل دسی سی، اور جس لے فکس کری رہے سن اس لے وی دسیا سی۔ اور اس بیم کی جیہڑا نا ہن فل کرنے تھوڑا ٹائم ہی رہی گیا۔ کنکریٹ پروسیس تساں کی دسیا سی لاسٹ ولاگ وچ صبح 4 بجے سٹارٹ ہویا سی، اور اس لے راتیں نے ہن تقریباً 10:30 ہوئی گئے نے اور 11 بجنے آلے نے۔ اجے تک جیہڑا وے او کنکریٹ پروسیس جیہڑا وے او کنٹینیو ہے میرپور آلی سائیڈ پر، اور اس نے اندر بالکل کوئی گیپ نہیں ہونا۔ اور جس لے کنکریٹ پروسیس سٹارٹ ہوئی جائے تو فیر جناب اس نے اندر بالکل کوئی وقفہ نہیں ہونا، اور کنٹینیو کنکریٹ پلانٹ وی چلنا رہنا وے، کنکریٹ مکسچر وی اچھنے ہن، کنکریٹ پمپ وی جناب، اور اتھے جناب اک ٹائم وچ جیہڑا وے او کنکریٹ پروسیس مکمل کرنے ہن۔ ایہہ سیم جیہڑا سیٹ اپ سی، اے بیس آلی سائیڈ اپر تساں تکنے اچھنے پے ہو، جیہڑے ماڑے پرانے جیہڑے ماڑے ویورز ہن، جیہڑے ڈے 1 تو تکن لگے ہوئے ہن، اس نے جیہڑا پائل کیپاں بنتیاں سن، اور فیر بیس آلا جیہڑا وے او جالا بنتا سی، فیر اس جالے کی جیہڑا چوڑا کیتا سی، فیر اس نی ہائٹ کیتی سی، اور فیر آخری جیہڑا پلر ہے اس نی سائیڈاں پر جیہڑی ہے اس نی چوڑائی کیتی سی۔ اور تساں کی پتہ کہ جسلے کنکریٹ پروسیس سٹارٹ ہوئی جائے، فیر بے شک جتنے وی گھنٹے ہون، او کنٹینیو رہنا وے۔ اے تکن لگے اساں وائبریٹر جیہڑا وا یوز کری رہے نے، اور وائبریٹر ماری کے تے ہن تکن لگے اساں کہ کافی زیادہ جیہڑی کنکریٹ ہے نا، او ہن اپر آئی گئی ہے۔ اس ویلے جیہڑی تساں کنکریٹ تکن لگے ہو نا، جیہڑی پینی پئی ہے، اے ڈائریکٹ گڈی چوں کنکریٹ پان لگے نے، اور کنکریٹ پمپ جیہڑا او نہیں چلن لگیا، کیونکہ اے جگہ جیہڑی ہے، اے بالکل بیس نے نال ہے، اور گڈی ریورس کری کے اس جگہ پر آندی ہے، اور اتھوں ڈائریکٹ تساں تکن لگے ہو کہ کنکریٹ جیڑی ہے نا اس نے اندر پین لگی ہے، اس وجہ تو جلدی جیڑا ہے نا ہن کم مکمل ہونا پیا۔ دوواں سائیڈاں پر سیم ورک ہوئی رہیا ہے، اسلام گڑھ سائیڈ وی اور میرپور سائیڈ وی۔ اور 2 دن پہلے اسلام گڑھ سائیڈ پر کنکریٹ پروسیس ہویا سی، اور پھر ہن اج کنکریٹ پروسیس ہوئی رہیا ہے میرپور والی سائیڈ پر۔ اور اس سائیڈ پر ہن جیڑی شٹرنگ ہے نا، او باہر والی سائیڈ اپروں وی اور اندر والی سائیڈ اپروں وی او شروع ہے۔ اور ہن جیڑا نیکسٹ جیڑا ہوسی کنکریٹ پروسیس، او اسلام گڑھ سائیڈ ہوسی، اور پھر مڑی کے میرپور والی سائیڈ پر وی تھرڈ سٹیپ وچ کنکریٹ پروسیس ہوسی۔ اور ہن تساں تکن لگے ہو کہ بالکل لیول پر آئی گیا سارا جیڑا نا مکسچر۔ ہن اسی وائبریٹ کری کے تے ہن تکن لگے ہو اس سائیڈ پر جیڑا نا اس کی بالکل ہن بیلنس کرن لگے ہوئے۔ بہت ٹف صورتحال ہونی ہے، اور جس طرح کہ میں تساں کی دسنا رہنا کہ کس طرح ورک کرنے نے اور کنٹینیو اتنے گھنٹے جیڑا ہے او کم کرنا، اے وی بہت زیادہ ہمت نی گل ہے۔ اور تکو انہاں شوز تکو، سارے کنکریٹ نے اندر۔ چانس یہی ہے نا کہ ہوئی سکنا کہ تقریباً 11:30 تک کنکریٹ پروسیس ہوئی سکنا کہ مکمل ہوئی جائے۔ باقی پھر اس سارے سیٹ اپ کی کلوز کرنا ہونا ہے۔ کنکریٹ پمپ جیڑا اس کی تساں کی پتہ نا کہ لاسٹ ولاگ وچ میں اسی دسیا سی، اس کی واش وغیرہ کرسن، اس نے جیڑے پائپ ہن انہاں نی فٹنگ لاسن، انہاں کی اپنی جگہ پر رکھسن، پھر انہاں کی واش کرسن، اور اس طرح بالکل ہر چیز جیڑی ہے نا اسے اوکے کری کے تے پھر تو ساری لیبر جانی ہے۔ اور اس پروسیس وچ تقریباً 1 گھنٹہ جیڑا ہے او کم از کم جیڑا او لگی جانا ہے۔ اے تساں تکن لگے ہو جیڑے دو بیمز ہن، اک اگے آلی سائیڈ اپر بنتا سی، اک پورٹ بیرنگ نے اوپر ہے، جس لے اس نے اندر سریے نا کم ہونا سی پیا۔ میں تساں کی سارا ڈیٹیل اس نے دسی سی، اور تساں کی سٹیپ وائز سارا سیٹ اپ دسیا سی، اور جس طرح اس نے اندر آلی سائیڈ ہے، اس نے اوپر شیٹاں لگیاں سن، اور اس نے بیس وچ جیڑا پورٹ بیرنگ لگیاں سن، اج اس سارے ایریے کی جیڑا کمپلیٹ کری چھوڑیا ہوا ہے۔ اور الحمدللہ، جیڑا نا فرسٹ جیڑا سٹیپ ہے، او مکمل ہویا ہوا ہے، اور بے شک تھوڑا ایریا ہوا ہے، لیکن ہے کہ پکا ہوئی گیا ہوا ہے۔ اس سائیڈ پر تساں تکن لگے ہو کہ اس نی فائنل لک جیڑی ہے نا، او آئی گئی ہے۔ اور اسے طرح جیڑا نیکسٹ جسلے کنکریٹ ہوسی اور جسلے اس نا چھت بنسی نا، تے بالکل اسے لیول پر اور اتنی ہی اس نی لینتھ ہوسی، اور بالکل اگر اساں اینڈ پر لگے جاساں، جیڑا آخری پلر نے اوپر ٹرازم بنتا ہوا ہے۔ اس لے اساں سپیشل ویو تکن لگے ہوئے اور راتی تقریباً ہن 11:30 بجے نا ٹائم ہوئی گیا ہوا ہے اور اس نی فنیشنگ جیڑی ہے نا، اس کی مکمل کر چھوڑیا ہوا ہے۔ اور جس طرح کہ میں تساں نال پرومس کیتا سی کہ جیڑا اس نا اینڈ والا جیڑا ویو ہوسی نا، او تساں کی لازمی دساں۔ جی جناب، ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ تساں راتیں نا سارا پروسیس تکیا ہوا ہے کہ کنکریٹ جیڑی ہے او کتنے بجے ختم ہوئی ہے اور کیڑے حصے چ جیڑا کنکریٹ پئی ہے، او سارا تساں کی میں راتی دسیا سی۔ اور میں ولاگ اینڈ نہیں سی کیتا کہ کل جیڑا نا پانیاں نی جیڑی تازہ ترین صورتحال ہے نا، او وی ایڈ کرساں۔ اور تاکہ تساں کی منگلا ڈیم نا جیڑا لیول ہے نا، اس نی وی آگاہی رہے کہ پانی جیڑا ہے او کس لیول پر پہنچی آیا ہے۔ منگلا ڈیم نا اج نا جیڑا لیول ہے، صبح 6 بجے نے جیڑے اعداد و شمار ہیں، اس حساب نال 1240.15 اور 17,000 کیوسک پانی جیڑا ہے او منگلا ڈیم نے اندر آئی رہیا ہے اور 9000 کیوسک پانی اخراج ہوئی رہیا ہے۔ اے ویو تساں تکن لگے اس لے واکنگ ٹریک کولوں، بھٹو پارک نے بالکل نال جتھوں واکنگ ٹریک سٹارٹ ہونا ہے۔ اگے میں تساں کی اس نی ٹاپ والی سائیڈ اپروں ویو کرانا ہونا سا۔ اج میں اس لے بوٹنگ کلب اپر کھلتے ہواں۔ تساں کی میں کافی دفعہ ولاگ ہی دسیا وی سی، یو کے بوٹنگ کلب۔ اور اس سائیڈ اپروں تساں کی ویو کرانے نا مقصد اے سی کہ تساں اتھوں اندازہ کر سکنے ہو کہ کتنا پانی جیڑا ہے او ہائٹ اپر لا گیا ہے۔ اور 2 فٹ تو وی گھٹ گنجائش جیڑی ہے نا، او مزید رہی گئی ہے منگلا ڈیم نے اندر پانی اچھنے کی اور اسی فل ہونے نی۔ بڑا خوبصورت جا نظارہ تساں تکن لگے ہو، اور نال ہی جناب خوبصورت ساڑے کشمیر نا جھنڈا، ساڑی پہچان۔ اور ادھر نال تساں تکن لگے ہو کہ بیڑی وی کھلتی ہے۔ اگر اتھوں منگلا ڈیم نی سیر وغیرہ کرنی ہوئے، پانیے نے اندر جانا ہوئے، تاں اتھے جناب بوٹ وی کھلتی وی ہے، اس وچ بہی کے تساں جائی سکنے ہو۔ اس سائیڈ پر اے پورا بیڑا کھلایا ہوا ہے اور اس نے ذریعے نا کشتی نے اندر بہنے اور اے تساں تکن لگے ہو نا، اس نے اوپر کرسیاں شرسیاں پئی ہیں جناب، کھٹ وی پئی ہوئی ہے۔ اور ادھروں اے رستہ پہ اس نے اوپر اچھنے نا، پانی ادھروں تکنے پے کافی زیادہ آئی گیا۔ اور ادھر تکو پانی نا ویو۔ اور سامنے تساں کی ایک اور بوٹ وی نظر آئی رہی ہے، اے اگے پودیاں نے وچ کھلتی ہوئی۔ ہوا جیڑی ہے وہ کافی تیز اس وقت چلن لگی ہے اس جگہ پر۔ فی الحال تک جیڑے سپل وے نے او اجے اوپن کونی کیتے، اور پانی جیڑا وے او منگلا پاور سٹیشن یوز کری کے تے فیر اتھوں جائی رہیا وے بنگ ہیڈ نے مقام اپر، اور اتھوں نارمل روٹین جیڑا 9000 کیوسک پانی جیڑا وے او روزانہ نی بنیاد اپر اتھوں اخراج ہوئی رہیا وے۔ اور فی الحال سپل وے اوپن کری کے تے اتھوں پانی جیڑا وے دریائے جہلم نے اندر چھوڑنے نا فی الحال کوئی امکان کونی۔ اور اس دفعہ انہاں نے ایہہ پروگرام ہے کہ 1242 پر پانی کی سٹور کرسن۔ ویسے نارمل جیڑا وے او تاں ستمبر اچ پانی اتھوں جیڑا نا اترنا شروع ہوئی جانا سی، لیکن اس دفعہ ستمبر اچ پانی اگے جے سٹور ہی کرن لگے ہن اور انہاں نے ایہہ پروگرام ہے کہ 1242 پر کھڑن۔ اے وی ہوئی سکنا کہ 1242 پر جسلے پانی لگا جاسی تاں اس تو بعد فیر پانی نا اخراج جیڑا وے او شروع کرسن، کیونکہ اے پانی جیڑا وے اتھوں جانا وے دریائے جہلم نے اندر، اور اتھوں اے پانی جیڑا وے نا فصلاں نے ضرورت پوری کرنا وے اور کراچی تک اے پانی جانا وے۔ اور نارمل سیزن اچ جیڑا نا ستمبر اچ پانی نا اخراج اتھوں شروع ہوئی جانا سی، لیکن اس دفعہ جیڑا وے ستمبر اچ جیڑا وے اس کی بالکل اینڈ لیول پر کھڑن لگے۔ اے اج نی تازہ ترین اپڈیٹ جیڑی یار منگلا ڈیم نی او میں تساں نال شیئر کیتی ہے۔ اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اور پانی نی جیڑی تازہ ترین اپڈیٹ ہے او وی تساں نال میں شیئر کیتی ہے۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی، اپنا فیڈبیک تساں لازمی دیوے۔ اسے نال اجازت، چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔